السلام عليڪم حامد صاحب. وعليڪم السلام. سر اهو اڄ ڪلهه وڏو ٽريننگ تي هلي ٿو معشوق شر انهي جي باري ۾ ٻه ٽي لفظ ٻڌائجي. ادا معشوق شر اسان جي سنڌ جو سونهن آ اسان جو ڪلاسيڪل فنڪار آ ڪلهه جي ڳالهه آ اسان جي ننڍي ڇوڪري کي قبضي هيو ٽورو ڪونه پيو اچيس اسان معشوق شر جو آواز ٻڌرائي ان کي گانو جو ٻڌرايوسي ته ائين جو هلڻ لڳيس صفا ائين دست. واه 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 واه. او هلڙي بندوق تنهنجا ٽڪا سڀ. هل ته بندوق تنهنجا ٽڪا. واه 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 سائين چڱو جو ٻيو ڪو گانو نه ٻڌرايو هو جيڪو ٻيو گانو ڪهڙو اٿس ان جو ڀلا. الله توبه هزاري الله توبه هزاري. واه عجيب بيستي ڪئي گاني جي سائين. سائين مان چوانس ٿو ته بس بيستن ۾ بيستن جو فنڪار اهو آ. اڇا پهريون نمبر هوندو بيستن ۾ ته. واهيات ڪردار جو فنڪار آ معنيٰ اگر توهان ڏسو اگر ڪو گڏهه جي ڀرسان ڪو اهو گانو ٻڌرائي ته گڏهه هنگڻ ئي ڇڏي ڏي. واه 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 واه. ۽ ڪنهن قبرستان جي ڀرسان اگر ڪو اهو ته لاشون اسان کي ڀونڊا ڏين ته ڪهڙي فنڪار کي ٻڌو معنيٰ صفا اهي قيامت جا نشانيون آهن سائين. اڇا سائين. ها ها. اڇا سائين اهو ٻيو تان ٻڌو سي تان ان جا شاگرد آهيو. ها مان به شاگرد آهيان ان جو گانو دراصل مان شاگرد نه مان ان جو شاعر آهيان. شاعر آهيو سچ تان ته هڪڙو ڀلا تان پنهنجي شاعري مان هڪڙو گانو چونڊيل جيڪو نئون ان کي ڏيندؤ تان ته اهو ٻڌائجو اسان کي. عيد جو هن کي مون شاعري ڏنو آهي هاڻي عيد ۾ جيڪو رليز ٿيندو. جي جي ٻڌايو. ها ان کي مون شاعري ڏنو آهي ته هن جا الفاظ اهي آهن. بس ڪئي بس ڪر گهڻو کاڌئي ٻوٽي. واه واه. هاڻي منهنجي لاء به بچاء نه ڪر ائين هو پاڙ پٽندئي رب نه ڪر ڪي روٽي. واه واه. اهو شاعري مزو ڪيو سائين. اڄڪلهه ٻڌڻ وارا جيڪي ماڻهو آهن نه اهي به ائين آهن ته اسان شاعر به ائين آهيون. اڇا. ها ها. رب ٻڏي مرو تون ۽ اهو فنڪار. ڪهڙو طريقو اسان هاء ليول شاعر آهيون سائين توهان ٻڏي مرڻ ٿا چئو. نه سائين توهان هي بي فضيلتي صفا شاعري چئو ٿا نه. پوء سائين ٻڌڻ وارا وري ڪهڙا فضيلت وارا آهن. ها هو گانو ڀلو آ ٻلي کير وڃائي وئي اهو گانو ڀلو آ. بابا ڪجهه ته سر اٿس نه ٻلي کير وڃائي ننڍڙو ڇا پيئندو اٿس نه ڪجهه سر ته اٿس نه. اهو ڀلو آ کير توهان ته جهڙا بيسرو فنڪار آن ته جهڙو بيسرو وري تون شاعر مليو آن اسان توکي ڀلو سمجهيو هوسي. اڙي بابا ڏس ته مان ماشاءالله اسان جو پيء جيڪا هيو زبردست فنڪار هو منهنجي پيء هڪڙو گانو ڳايو مونکي هن مهل تائين ياد آ. ٻڏي مر تون به ٻڏي مران مان به. اهو توکي ڪنهن ٻڌايو ڙي. سر مسئلو اهو آ جو اسان به دليون هڪ آهن نه. منهنجو شاعري چورائي نه منهنجو شاعري چورائي نه مان ايف I R ڪٽرائيندوسانء. Sir F I R ته توهان جهڙي فنڪار ۽ شاعرن تي ڪٽرائجي. هاڻي گهڻو انٽرويو ٿو وٺين بيستي ٿو ڪرين اسان جو. بس سر هاڻي بي فضيل تو فنڪار ۽ بي فضيل تو شاعر ٻڌو وتان وڏي وڏي مهرباني توهان سان گڏ ثناء الله دايو ڏسندا رهو منزل ٽي وي.